پاکستان ءِ ہوار تیوگیں دنیا ءَ مروچی اینٹی کرپشن ءِ گر ءُ در کنگ ءِ میان استمانی روچ برجم دارگ بوتگ۔ اے روچ برجم دارگ ءِ مول ءُ مراد کرپشن ءَ چہ اثرمند بوتگیں چاگرد ءَ سرپدی دیگ ءُ کرپشن ءَ چہ پلگار کنگ اِنت۔ بد عنوانی گر ءُ در ءِ اولی میان استمانی روچ 9 دسمبر 2024 ءَ میکسیکو ءَ برجم دارگ بوتگ۔ نوں ہمک سال ءَ تیوگیں دنیا ءَ 9 دسمبر ءَ اے روچ کرپشن ءِ ہلاپ جنگ ءِ عزم ءَ گوں برجم دارگ بیت۔ صوبہ بلوچستان ءِ گورنر عبدالولی کاکڑ ءَ اینٹی کرپشن گر ءُ در ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، ورنا اینٹی کرپشن، رشوت ءُ سفارشی کلچر ءِ سبب ءَ ذہنی دباؤ ءِ دیمپانی کنگ ءَ اَنت۔ کرپشن ہرچ وڑیں چاگرد ءُ چاگردی دیمروی ءِ راہ ءَ مزنیں اڑاند اَنت۔ مارا ترندیں قانون جوڑ کنگ ءُ اینٹی کرپشن ءِ ہلاپ گامگیج زورگ لوٹیت۔ چاگردی نظم ءُ ضبط ءُ انتظامی حکمرانی ءِ پلگاری پشدری یے۔ کرپشن ناسور اِنت، مروچی کرپشن سرجم ءَ ہلاس کنگ ءِ زبان کنگی اِنت۔ ہمے وڑا اداروکیں سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ اینٹی کرپشن گر ءُ در ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ کرپشن یک انچیں ناسور، دیمروی، فلاحی ریاست، وشحالی ءِ دیما یک مزنیں اڑاندے۔ اے دیمک ءِ وڑا ملک ءُ قوم ءِ بنیاد ءَ کھوکھلا کنت۔ سرکارانی سوبمندی ءِ دراہیں دار ءُ مدار صاف ءُ پلگاریں ادارہانی سرا بیت کہ اودا لس مہلوک ءِ ہزمت وتی ذاتی فائدگ ءَ چہ برزتر بیت۔ وش نیوز۔